خىتاي ۋۇخەن ۋاباسىغا قارىتا ئېلىنىدىغان ئادەتتىكى تېببىي ۋە كارانتىن جەھەتتىكى چارە-تەدبىرلەردىن سىرت قانداق قىلىش لازىم؟ ئاپتورى: دوكتور ئابدۇلئەزىز رەھمەتۇللا. بىرىنچى، ئەڭ مۇھىم بولغىنى ئاللا تائالاغا ئىشەنچ قىلىش ۋە ئۇنىڭغا ھەقىقىي تەۋەككۈل قىلىش. شۇنداقلا ئۆزىگە ۋە ئەتراپىدىكى ھەرقانداق نەرسىگە پەقەت ئاللا تەقدىر قىلغان نەرسىلا بولىدىغىنىغا ئىشىنىش. ئاللا تائالا مۇنداق دەيدۇ: ئېيتقىنكى، بىزگە پەقەت ئاللانىڭ تەقدىر قىلغان نەرسىسى يېتىدۇ. ئۇ بىزنىڭ مەدەتكارىمىزدۇر. مۆمىنلەر ئاللاھقا تەۋەككۈل قىلسۇن. يەنى مۆمىنلەر ھەممە ئىشنى ئاللاغا تاپشۇرسۇن، ئۇندىن باشقا ھېچ ئەھەدىگە يۆلەنمىسۇن. تۆبە سۈرىسى، 51-ئايەت. ئىككىنچى، بىزنى پاكىزلىققا بۇيرۇغان. ھەتتا كۈندە نەچچە ۋاق تاھارەت ئېلىپ، تۈرلۈك مۇناسىۋەتلەردە نەچچە قېتىم غۇسلى تاھارەت ئېلىشنى ئىبادەت قىلىپ بەلگىلىگەن ئاللاھقا، ئىسلام نېمىتى، ئىمان نېمىتى ۋە يېمەك-ئىچمەك، كىيىم-كېچەك ۋە مۇھىت پاكىزلىقى قاتارلىق نۇرغۇنلىغان پاكلىقلار ئۈچۈن داۋاملىق ھەمدۇ سانا ۋە شۈكۈر ئېيتىپ تۇرۇش كېرەك. شۇنداقلا بىزنى ئىماندا ۋە ھەق يولدا سەباتلىق بىلەن تۇرغۇزۇشنى تىلەش كېرەك. ئۈچىنچى، بۇ ۋابا ئاللا تائالا ئەۋەتكەن ئازاب بولۇپ، ئاللا ئۇنى خالىغان كىشىلەرگە ئەۋەتىدۇ. مۇسۇلمانغا يۇققان تەقدىردە باشقىلارغا يۇقتۇرۇپ قويۇشتىن ساقلىنىپ، كارانتىن قائىدىسىگە رىئايە قىلىپ سەۋر قىلسا، ئاللاھقا ئىشىنىپ ساۋاب ئۈمىد قىلسا، ئەگەر ۋابادا تۈگەپ كەتسە، ئۇ كىشىگە شېھىتنىڭ ئەجرى بېرىلىدۇ. پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئايالى ئائىشە رەزىياللاھۇ ئەنھۇ مۇنداق دېگەن: پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن ۋابا توغرۇلۇق سورىغان ئىدىم. رەسۇلۇللا ماڭا مۇنداق سۆزلەپ بەرگەن: ئۇ بىر تۈرلۈك ئازاب بولۇپ، ئاللا ئۇنى خالىغان كىشىلەرگە ئەۋەتىدۇ. ئاللا ئۇنى مۆمىنلەرگە رەھمەت قىلدى. كىمكى ۋابا تارقالغاندا سەۋر قىلىپ، ساۋاب ئۈمىد قىلىپ، ئۆزىگە پەقەت ئاللا تەقدىر قىلغان نەرسىلەرلا بولىدىغىنىغا ئىشىنىپ، ئۆز يۇرتىدا تۇرسا، ئۇ كىشىگە شېھىتنىڭ ئەجرىگە ئوخشاش ئەجىر بېرىلىدۇ. بۇخارىي، 3474-ھەدىس. تۆتىنچى، ۋابا تارقالغان يۇرتتىكىلەرنىڭ باشقا يۇرتلارغا چىقىپ كېتىشى، شۇنداقلا باشقا يۇرتتىكىلەرنىڭمۇ ۋابا تارقالغان يۇرتقا بېرىشى ھارام. ئەلۋەتتە، بۇ بىرەر شەھەر ياكى كەنتتە مەلۇم دەرىجىدە تارقالغان ئەھۋالدا شۇنداق. سەئىد ئىبنى ئەبۇ ۋەققاس رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ئوغلى ئىبراھىم مۇنداق دېگەن: ئۇسامە ئىبنى زەيد رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ئاتام سەئىدكە پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن مۇنداق ھەدىس سۆزلەپ بەرگەنلىكىنى ئاڭلىغان ئىدىم. بىر يەردە ۋابا كېسىلى بار ئىكەنلىكىنى ئاڭلىساڭلار، ئۇ يەرگە كىرمەڭلار. ئەگەر ۋابا كېسىلى سىلەر بار يۇرتقا چۈشسە، ئۇ يەردىن چىقىپ كەتمەڭلار. بۇخارىي، 5728-ھەدىس. بەشىنچى، باشقىلارغا زىيان ئۇرماسلىق ئۈچۈن ئۆزىنىڭ ۋىرۇس بىلەن يۇقۇملانغانلىقىنى بىلگەن كىشى دەرھال دوختۇرخانىغا ئۆزىنى مەلۇم قىلىشى، يۇقۇملانغانلىقىنى يوشۇرماسلىقى كېرەك. ئالتىنچى، ۋابا تارقالغان تەقدىردە، كارانتىن خادىملىرى ئاگاھلاندۇرغان تەقدىردە، جامائەت نامىزىغا ۋە جۈمە نامىزىغا قاتناشماي، نامىزىنى ئۆيدە ئوقۇسا بولىدۇ. بۇنى خەتەر دەرىجىسىگە قاراپ ۋە دۆلەت كارانتىن مەسئۇللىرى بەلگىلەيدۇ. يەتتىنچى، ئەتىگەن ئاخشامدا ۋە ھەر دائىم ئاللاھنى ياد ئېتىش ۋە زىكىر دۇئالارنى قىلىپ تۇرۇش كېرەك. ئوسمان ئىبنى ئەففان رەزىياللاھۇ ئەنھۇ رىۋايەت قىلىدۇكى، پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېگەن: كىمكى ھەر كۈنى ئەتىگەن ۋە ئاخشامدا ئۈچ قېتىم ئاسماندىكى ۋە زېمىندىكى ھەرقانداق زىيانداشنىڭ زىيىنىدىن قوغدانغىلى بولىدىغان ئاللانىڭ ئىسمى بىلەن قوغدىنىمەن. ئاللا ھەممىنى ئاڭلىغۇچى ۋە بىلگۈچىدۇر دېگەن دۇئانى ئوقۇسا، ئۇنىڭغا ھېچقانداق زىيان-زەخمەت يەتمەيدۇ. تىرمىزى، 3388-ھەدىس. ئابدۇللا ئىبنى خۇيەب رەزىياللاھۇ ئەنھۇ مۇنداق دەيدۇ: بىز يامغۇرلۇق، قاپقاراڭغۇ بىر كېچىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بىزگە ناماز ئوقۇپ بېرىشىنى تەلەپ قىلىش ئۈچۈن ئۇنى ئىزدەپ چىقتۇق. ئۇنى ھەممىدىن بۇرۇن مەن تاپتىم. پەيغەمبەر ئەلەيھىسسالام ماڭا: «ئوقۇغىن» دېدى. مەن ھېچنېمە دېمىدىم. يەنە: «ئوقۇغىن» دېدى. مەن يەنە ھېچنېمە دېمىدىم. پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە: «ئوقۇغىن» دېدى. مەن: «نېمىنى ئوقۇيمەن؟» دەپ سورىغان ئىدىم. پەيغەمبەر ئەلەيھىسسالام: «ئىخلاس، فەلەق ۋە ناس سۈرىلىرىنى ئەتىگەن ئاخشامدا ئۈچ قېتىم ئوقۇغىن. بۇ سەندىكى ھەرقانداق يامانلىقنى دەپنە قىلىدۇ» دېدى. تىرمىزى، 3575-ھەدىس. يەنە پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېگەن: مەن مىراج كېچىسى جىنلاردىن ئىفرىتنىڭ قولىدا مەشئەل كۆتۈرۈۋالغان ھالدا ئارقامدىن كېلىۋاتقانلىقىنى كۆردۈم. ھەر قېتىم ئارقامغا قارىسام، ئۇنى كۆرەتتىم. جىبرىل ماڭا: «مەن ساڭا بىر دۇئا ئۆگىتىپ قوياي. ئۇنى ئوقۇساڭ، ئىفرىتنىڭ قولىدىكى مەشئەل ئۆچۈپ قالىدۇ. شۇنىڭ بىلەن ئىفرىت دۈم چۈشىدۇ. مانا بۇ دۇئانى ئوقۇغىن» دېدى. كەرەملىك ئاللانىڭ ھەققى ھۆرمىتى ۋە مەيلى تەقۋادار ياكى گۇناھكار بولسۇن، ھېچكىم ئېيتالمايدىغان كامىل سۆزلىرىنىڭ ھەققى ھۆرمىتى ئۈچۈن ئاسماندىن بالا بولۇپ چۈشكەن ۋە ئاسمانغا كۆتۈرۈلگەن يامانلىقلاردىن، يەر يۈزىگە تېرىلغان ۋە يەر ئاستىدىن چىققان يامانلىقلاردىن، كېچە ۋە كۈندۈزنىڭ پىتنىلىرىدىن، كېچە ۋە كۈندۈزنىڭ مۇسىبەتلىرىدىن ئاللاھقا سېغىنىپ پاناھ تىلەيمەن. ياخشىلىق ئېلىپ كەلگەن ھادىسىلەر بۇنىڭدىن مۇستەسنادۇر. ئى راھمان! مالىك، 1773-ھەدىس. ئەبۇ ھۈرەيرە رەزىياللاھۇ ئەنھۇدىن مۇنداق رىۋايەت قىلىنىدۇ: بىر ئادەم كېلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا: «ئى ئاللانىڭ رەسۇلى، تۈنۈگۈن ئاخشام چايان چېقىۋالغان ئىدى، بەكمۇ قىينىلىپ كەتتىم» دېگەن ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭغا: «تۈنۈگۈن ئاخشام ۋاقتىدا ئاللاھنىڭ مۇكەممەل سۆزلىرى بىلەن ئاللاھقا سېغىنىپ، ئۇ ياراتقان نەرسىلەرنىڭ يامانلىقىدىن پاناھ تىلەيمەن دېگەن بولساڭ، چايان ساڭا زىيان يەتكۈزەلمەيتتى» دېدى. مۇسلىم، 2790-ھەدىس. ئىبنى ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ مۇنداق دەيدۇ: پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەتىگەن ئاخشامدا مۇنۇ دۇئالارنى قىلىشنى ھېچقاچان تەرك ئەتمەيتتى: ئى ئاللا، مەن سەندىن دۇنيا ۋە ئاخىرەتلىك ئامانلىق تىلەيمەن. ئى ئاللا، مەن سەندىن دىيانىتىمگە، دۇنيالىقىمغا، بالا-چاقىلىرىمغا ۋە مال-مۈلكۈمگە ئامان-ئېسەنلىك ۋە ئەپۇ تىلەيمەن. ئى ئاللا، مېنىڭ ئەيىبلىرىمنى ياپقايسەن، كۆڭلۈمنى خاتىرجەم قىلغايسەن. ئى ئاللا، مېنى ئالدىمدىن، ئارقامدىن، ئۈستۈمدىن، ئوڭ ۋە سول تەرىپىمدىن قوغدىغايسەن. ئى ئاللا، مەن سېنىڭ بۈيۈكلۈكۈڭگە سېغىنىپ، ئاستى تەرىپىمدىن تۇيۇقسىز ھۇجۇمغا ئۇچراپ، ھالاك بولۇشتىن پاناھ تىلەيمەن. ئەبۇ داۋۇد، 5074-ھەدىس. ئابدۇللا ئىبنى ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ بىر كىشىگە ئۇخلاش ئالدىدا: ئېھ ئاللا، مېنىڭ جېنىمنى سەن ياراتتىڭ، ئۇنى سەن ۋاپات تاپقۇزىسەن. ئۇنىڭ ئۆلۈمى ۋە ھاياتى سېنىڭ ئىلكىڭدە. ئەگەر ئۇنى تىرىك قويساڭ، ئۆز پاناھىڭدا ساقلا. ۋاپات تاپقۇزساڭ، ئۇنى مەغپىرەت قىل. ئېھ ئاللا، مەن سەندىن سالامەتلىك تىلەيمەن، دېگەن دۇئانى ئوقۇغىن، دېدى. يېنىدىكى بىر ئادەم ئۇنىڭدىن: سەن بۇنى ئۆمەردىن ئاڭلىدىڭمۇ؟ دەپ سورىغانىدى. ئابدۇللا ئىبنى ئۆمەر: ئۆمەردىنمۇ ياخشى كىشىدىن، يەنى رەسۇلۇللاھتىن ئاڭلىغان، دېدى. مۇسلىم، 2712-ھەدىس. ئەنەس رەزىياللاھۇ ئەنھۇ رىۋايەت قىلىدۇكى، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دۇئا قىلغان: ئېھ ئاللا، ساڭا سېغىنىپ، ئاق كېسىلى، ساراڭلىق، ماخاۋ كېسىلى ۋە باشقا يامان كېسەللىكلەردىن پاناھ تىلەيمەن. ئەبۇ داۋۇد، 1554-ھەدىس. ئابدۇللا ئىبنى ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ رىۋايەت قىلىدۇكى، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دۇئا قىلاتتى: ئېھ ئاللا، نېمىتىڭنىڭ يوقىلىپ كېتىشىدىن، خاتىرجەملىكنىڭ بۇزۇلۇپ كېتىشىدىن، تۇيۇقسىز ئازابتىن ۋە بارلىق غەزىپىڭدىن ساڭا سېغىنىپ پاناھ تىلەيمەن. مۇسلىم، 2839-ھەدىس. ئەبۇ ھۈرەيرە رەزىياللاھۇ ئەنھۇ رىۋايەت قىلىدۇكى، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئېغىر بالادىن، بەختسىزلىكتىن، يامان مۇسىبەتتىن ۋە دۈشمەننىڭ سۆيۈنۈشىدىن ئاللاھقا سېغىنىپ پاناھ تىلەيمەن، دەپ دۇئا قىلاتتى. بۇخارىي، 6347-ھەدىس. تۈگىدى. 2020-يىلى 11-مارت.